التماس دعا برے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلیٰ آبائی حاضر حصات فی کل من ساعت الليل والنهار والمحاسن القائد والمناصر الدين والعين حتى تصبر أرزقا توهم وتمتع فيها طويل. بسم الله الرحمن الرحيم. يا رب الحسين عشف صدر حسین بے ظہور حجت کا الہی ذکر پاک قبول فرما. اللہ حاضرین دے گناہ معاف فرما. بقیت اللہ دے جلدی ظہور فرما. سیرتن صورتن عملن کردار اس قابل بناویں امام دی زیارت تو مشرف ہو جڑے آمین نہیں آدے پہ اللہ آمین آکھن دی توفیق عطا. سیدہ دے زخمی پہلو دا واسطہ انہاں عزاداراں نوں کہیں کمینے دا محتاج نہ کر او رزق دیویں جائیں رزق وچ بطول دے پتران دا حصہ ہوئے اور رزق نہ دے میں اور رزق دی ضرورت ہی نہیں جائیں رزق وچ بی بی دے پتران دا حصہ ہوئے. بیمار دی بیماری دا واسطہ جائیں دی بیماری دا نام ہی غیرت میں اس بیمار دی بیماری دا نام چھائے جیندہ شام جگر کھا گئی بندہ بڑا امیر ہے جیڑا مجلس وچ بیٹھا آئی تہائے نہیں کر سنگا تیری دھرتی کو شرف حاصل ہے لفظ دی قدر کرنا. میں اس بیمار دی بیماری دا نام چھائے جائیں پنج لکھ بدماش دی بھیڑی چ بغیر برکے دے ماں بہ بہ کے ٹر دی ڈٹھی. اللہ جتھے کوئی شبیر دا ماتمی وس دے دنیا دے کسے کونے چ آبادے علین ولی اللہ پڑھن والا مالک صحت دی دولت عطا بالخصوص بھئی غلام باس قمی صاحب نو مالک مکمل صحت عطا. میرا کریم اللہ اماد پیار دا واسطے جیڑی شبیر دی شہادت دے بعد نہ چھانت بیٹھی نہ ٹھنڈا پانی پیتا زندگی مک گئی جدن دھوپ تو اٹھی چھانت آئی اجائی تیری ہائے نہ تھئی ہوئے تو جیندی آدھ دولت کربلا رہ گئی آدھ دولت شام رہ گئی آدھی ہکا گل کھڑیے ایویں سمجھے ساں خالی جھولی آئی ہے خالی ولی جنہاں کو ڈتے نہیں عمر دراز فرما جنہاں کو نہیں ڈتے ماتمی پتر عطا فرما. مومن مخصوص دے بھائی نو تکلیف ہے صحت دی دولت عطا جملہ مومنین و مومنات سید نجم مرتضی سید غضنفر مرتضی سید محبوب علی زیدی
انہاں دے جتنے مرحومین ٹر گئے مالک درجات بلند فرما، سادات دی زندگی دراز فرما، ویڑھے وسکن، غم نیاں پھوڑیاں مکھن، وارث دا ظہور ہوئے، بین براد پلوں بنے، قاسم دی اماں قاسم کو شیرے پاوے، آخ کر آمین جڑے جندرے لگے نو لہ پون، بانیان دے مال رزق عزت آبرو اضافہ فرما، آزاداری مظلوم کربلا دا سلسلہ انہاں دیاں نسلاں تک جاری و ساری فرما، رزق او دیویں جڑا چودھاں دے نام خرچ ہوئے، اللہ انہاں کو کہن دا محتاج نہ کریں، نال بھراواں دے نال پتراں دے دوستاں دے علاقے دے ہمیشہ آباد فرما، جنہاں جنہاں آزاداراں دیاں میں حقیر دے ذمے دعائیں، اللہ تیری شریعت دے نزدیک درست پوریاں فرما، شہید ثاقب جاوید جڑا یوم عاشورا ڈاویں والے دہاڑے ماتم کریں دیاں شہید ہوئے، اللہ درجات بلند فرما، چودھاں دی عظمت دا واسطے میں نہیں جاندا تو دلاں دے رازاں تو واقف ہے، جتنے زن و مرد بھین بھراواں دی غربت کروڑ آئیں، جو نیک حاجات لے کے آئیں مالک پورے فرما، گناہگار ہیں تو کریم محتاج دعا ہے، سر خالی ہاتھ واپس خالی نہ لوٹیں، ساری دعائیں شرف قبولیت عطا فرما، اللہم صلی علی محمد آل محمد، واج دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز، سانڈ لیا تھکاوٹے تھوڑا جی ساتھ دے، میک دا آواز تھوڑا جتنا کافی وقت گزر چکے، کدان تھکن والی قوم، فضائل دا وقت ہی نہیں، فضائل دا دن ہی نہیں، رون دی رات ہے، سیدان دے گھر وچ ڈو کزی ہے، میں وقت شناس ذاکراں بھین بھراواں دا، میرے آون دا مقصد ہی پورا ہو گئے، تیرے کلیجے جو ہے نکلیے، ایک بندہ ہے کرے میں اپنی مجلس مکمل سمجھے نا، میری زندگی قیمتی نہیں تیری ہنج قیمتی ہے، میری زندگی نالوں تیری ہنج کئی گنا زیادہ ہے، جڑا بندہ نیندرے کوئی منت نہیں، قسم دا عادی نہیں، ضرورت نہیں، تطہیر دیاں پلیاں دے نام رکھے چائے کدا نہیں، تو حیران ہے میں تیرے تے سوال کرنا، جائیں گھر وچ جنازے ڈو ہوویں بندے چپ باندھن، سارے روندے نہیں، بڑا تجربہ ہو گئی ہے، سارے حاضر نہیں ہوندے، میں آخ دو کدیے، ایک مرد ایک مستور، مرد دا نام سجاد مستور دا نام فضا ہے، آئے کریں جوانی ہو، آیا جو ہیں آیا تو رون ہے نا، ان پتت تے کو لگ سی قبر، میں قبر تے ہاتھ رکھ کے پیا دا، خدا گواہ ہے تیرے واسطے محمد دی دھی انتظار اچ کھڑی راسی، اکا گل کرے سی اتنے تک جنت نہ ویساں جتنے تک میرے حسین دے رون والے نہ ویساں، بیٹھے ہو مجلس جہاں
کوشش کریں جے کلیجے چوہائے نکلی. میں اکھے دو قضیے تھوڑا تھوڑا ڈوان تذکرہ کرے نا. میں توڑ تک ماتمی دا چہرہ کھڑا رہ دا مستور ہوئے جے مدینے والا کو وسدا ہی ڈٹھے اجڑ دا ہی ڈٹھے. تو چپ کر گئے وسدے ہیں تو جگ تو سونے اجڑن تو اجڑن جو قبرہ نال قبرہ نہیں رلیاں. کوئی کتھے کوئی کتھے ماں جنت البقی پتر کربلا میرا عزت الویر پڑھدا پیا غریب دی غربت دھی ستی پی ای شام پوتری ستی ای مسافر آلے قبرستان وچ تھوڑا جتنا نیندر تو بیدار تھی تیری جوانی دی قسم ہے میں تفصیل وچ ونجاں تے گھنٹے چاہیدے نیں. تیری تھکاوٹ بھی میرے سامنے مسلسل دو راتی جاگ دیاں اے غیرت اللہ دے جنازہ دیاں برامدگیاں راتاں گزر گئیاں دو دے قریب ہن وی وقت ہے میں تیرے سامنے موجود ہاں. تیری چٹی داڑھی دی قسم ہے جلے 18 بیراواں دی بہن شام وچ ٹر گئی رت رون والا دفن کر کھڑا فضا قبر تے بہ گئی سجاد ہاتھ سر تے آ گیا وین بیٹھی کریں دیئے تے سجاد کھڑاری سجنا دے دردوں نے مویا نال مرد کوئی نہیں قبر چھوڑا وطن وال جلو قبر کو ہان اللہ کے پیا دی رات رکی کہندا وطن آدھے مدینہ آدھے ونج واس میرا ایو مدینہ جتھائی رول مئی دی قبر کوشش کر زندگی ہوئی الحمدللہ میرا ایو مدینہ جتھائی رول مئی دی قبر بندے شام وچ پوتر کلا نہیں ٹکیں دے میں شام وچ دھی کلی کیویں ٹکاواں. جیڑا سچیندا ہے او روندا نہیں جیڑا روندا ہے او سچیندا نہیں. اینو پیو تے پتر وطن دو ٹرن میرو ریک پیو تے پتر وطن دو ٹرن کانڈ دے دی رہی جلے اکھاں تو او جل ہوئے قبر کوہان اللہ کیا کھس ایک لحظہ قبر چو باہر آ اٹھی دیکھ وطنا لے وطنا تے ولے وہنے شاباش تیرے جڑا ون دے صدقے نیندر نہ کر تھوڑے لحظے واسطے نیندر دا دھیان چھوڑ وطنا لے وطنا تے ولے وہنے. پیو پتر ٹر گئے جگہ میں ایک پیو پتر ٹر گئے رہ گئی کر دی کیا ہائی میرے کول پوچھے نصرت عباس رہ جو گئی کیا کریں دی ہائی قبر تے باویا قرآن پڑھیا پانی بھر باویا علی پورا لیا زائرہ میں نا پانی پلاویا اجرت واسطے لوگ جے بچ ہاتھ پا میں نا کنڈ کر کے آکھیا میں منگڑا لاندی دائی نہیں مرضی تیری اپنی ہے میں فقط پڑھنا جاننا میں منگن آلان دی دائی جوانی ہوئی میں منگن آلان دی دائی نہیں ضعیفہ پانی جو پلائی اجرت نہیں گننی ٹھڈا سا بھرے ہا اکا گل کریا اجرت نہیں دیو تو دعا منگو شالا رات رک وجہ سولہ ربیع الاول بشرط زندگی میں اپنے ویروں کو نوکری پیش کرے ساں صدر تے غور رہی تو مصائب کھڑا پڑدا اضافی بات دا میں قائل نہیں میں مر جاواں ہا سترہ نہ پڑا ہا پانی پلاوے ہا قرآن پڑھے ہا. مورخ آل محمد
علامہ غلام حیدر کلو مرحوم ایک سطر پڑھتے ہیں بسم اللہ دا ثواب ہونے جوانی ابھی میں بار بار منت نہ کرا نیندر تو بیدار تھی او پڑھ دے رہنے ہیں ایک دن قبر تے بیٹھی ہے قبر تے بیٹھ کے گلہ ہی نہیں بیٹھی کر دیئے جی میں ماما دیا آمنے سامنے بیٹھ کے کرے دیئے رو رو کے بیٹھی آدھی آلیا جدہ میں دنیا تو ٹرساں تیرا نانی آسی تیرا بابی آسی میرا حسن آسی میرا حسین آسی جدہ کربلا دا غریب آوے تے آکھے چاہے اممہ اپنی دھی کول تا ٹکی رہی نو میلان تے میری جو ہی کلی ستی پئی ہے کوئی میری دھی دی خبری ہے واہ واہ اے حق ادا کی تئی اے حق ادا کی تئی جنازے ادا ہو گئی میرے حصے دی مکان ایک منزل تک وجنا چاہنا نو میلان تے میری جو کلی ستی ہوئی ہے کوئی میری دھی دی خبری ہے بی بی دا حرم مسافرہ علی قبرستان پیدل نو میل دا پندے کتنا بولو یار نو میل نوے پچانوے سال دی عمر ضعیفی نو میل دا پند پتھر دا کلیجہ تیرا نہیں جو تیرے کلیجے جو ہائے نہ نکلے جن دا جنازہ آمنے خدا گواہے سڑک کوئی نہیں اتنی ٹریے سڑکاں بن گئی ہیں شہباز شہباز اے نو میل روزانہ پیدل سفر سڑکاں بن گئی ہیں آب آوے آ قبر وقت اول علی دی دھی دی قبر دین ڈھلے ہا معصومہ دی قبر قرآن پڑھ دی گئی میں صدقے تھی ہوئے ایک دن شب جمعہ مسافرہ علی قبرستان دے باروں دین لے گئے تو حاضر نہ ہوئے تو میرے کل منتہ نہیں تھی نیا میں فقط پڑھنا جاننا جڑا مجلس ہی جایا بیٹھے تیری جوانی دی قسمیں جلے شام دے باروں مسافرہ بلے قبرستان دے باروں ڈیل تیسنا ایک شامی تو پچھس حسین دی زخمی کرنا علی دھی دی قبر کیڑی ہے اے شامیہ دے ضعیف آج ہے جمعہ دی رات آج سوکھی لاب پوسی ای قبرستان اچھ لگی وانی وار سال آنیا قبران تے دیوے بلدے پائے حسین جیڑی قبر تے دیوہ نہ پیا بلدہ ہوئے سمید ونے یا حسین دی دھی دی قبر کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے الحمد آج سوکھی وار سال آنیا قبران تے چراغ بلدے پہ ہو جیڑی قبر تریوہ نہ پیا بلدہ ہوئے سمجھ ونے یا حسین دی دھی دی آ بیٹھی قبر حلی ڈاڑی تھک پونی نہ آئی کر آدھی یہ میری نوکری ہے جے تک زندگی ہے میری نوکری ہے اللہ مان تیری جوانی دی قسمیں تھڈا صابر ایس آدھے میری نوکری ہے قبر تڑپیے حسین دی زخمی کنہ علی دھی آدھے ڈاڑی سننے آئے ہک رستہ شام اچھ مدینے ویندے آدھے ہاں ویندے تھڈا صابر کے دے ڈاڑی ویندہ جو ہے کڑا ہی رہنا لگی ای کر آن دی تروزانے آدھے وجہ ڈس آدھے وجہ ہی ہے متا کوئی مدینے چو آندہ پیا ہوئے اندھے کول پچھیا میں میں کو ڈسیں چاہ رات روک گئی ہے سیا جہاں روندہ ہوئے تھے کرلا وین کریں شجر عبادو چوی آلے ڈیارے آئی قبر تے بیٹھی ہے ہاتھ راکیا کس کل ناوان تا ناراض نتھی میں آئے
کچھ بندہ امیر بن کے صدر میری سنی ہے اللہ مان گزر گئے دیہاڑے نیڑے لام آباد دوہاں دا تذکرہ کرنم گزر گئے دیہاڑے 35 سال گزر گئے 5 محرم جیڑا اج دا دیہ گزار رہی 5 محرم مرشد وقت اول علی دی دھی دی قبر پہلا ختم قرآن دا کیتس کوشش کیتی اس جو میں اٹھا نہیں اٹھی سکی ایویں قبر تے ہاتھ رکھ کے آکھے پک لگے نوکری مک گئی ہے جنازے دے آون دی کیفیت بنا شجر آباد ہونی جلے آکھے نا نوکری مک گئی ہے قبر ہلیے تے قبر چوین ہے اماں تو کوئی بے وارث ہے کہ کسڈا میرے سجاد دے باکر دے لکھتی میں بیٹھی آئی قبر تے منہ پھر گس مدینے دو حقل ماری اس سجاد ڈاڈی سڈین دی آئی میرا آخری ٹائم ہے بچ دی نا فضا سد مارے رت رون والے دی حالت زہر ملی ہوئی جگر کپیج کے بہر پیان دے میرے ریکھ میں غیرت اللہ دی غربت کھڑا پڑھ دا جگر کپیج کے بہر پیان دے جناب محمد باقر علیہ السلام والسلام سامنے ہیں دٹھا نے اگے اکھاں چ رت آئی اج منہ چ خون ہے تے ایو کو جا دے بیٹھے رات نہ رو غریب آ دے اتھا روساں قبر اچ روساں حشر تک روساں رات نہیں رک دی دستور زمانے بھرا بھینا دے ڈاج بنے دے رہنے میں دنیا دا ایڈا وڈا غریب آ شام غریب آئی میری بھین میرے سران دو آئی رو رو کے کھڑیا دیے سجاد آنکھ بھال اکبر دا قاتل میرا ڈاج لٹ گئی او بھین لٹ آباد رہے ہیں کرلا یار میں صدقے تھی ونجا میں پہلے دس آ گیا 5 لاکھ بدماش دی بھیڑ وچ بغیر برکے دے جلے ماں بہ بہ کے ٹردی ڈٹھی اس جگر پھس گیا ہے کھا گئی ہائی سجاد کو شام خدا گواہ ہے میں کو ممبر دی عظمت دی قسم ہے جڑا وطن تے ولے نا تے مکانی آویں ہا سجاد کو لابا میں نا تے پوچھے نا سجاد اے کربلا تو گن کے شام تک زیادہ تکلیف کتھا آئی جگر تے ہاتھ رکھ کے آکھیا شام نہ ہوے ہا شام نہ رلن ہا علی دیاں واہ واہ کیا بات ہے کیا بات ہے ایک منزل ودھاویں نیڑے لاما بات کو خدا گواہ مٹویا جلے ساد مارے اس کھا گئی ہے زہر مکا گئی ہے جگر سجاد دا شام ہائے جناب محمد باقر دل لال جی بابا بچدا نا شام کھا گئی زہر مکا گئی پہلے لگا من شام ڈاڈی فضا دا آخری ویلے قدماں تے ہاتھ لا کے دے شام ونجا فرمایا ونجنا ضروری ہے شریفاں کو احسان نہیں بھول دے تھک کے بیٹھا سن دساں تک وفا فضا دی پڑھن والے پڑھدن وفا عباس تے مک گئی رشتے چ بھرا ہائی تے علی دا پتر ہا اے علی پور دی دھرتی اے تیرے مزاجاں تو واقفاں میں پہلی پڑھن نہیں آیا وفا اون دے تے مک گئی جڑی رشتے چ لگدی کچھ نہیں اجائیں تیری ہائے نہیں تھئی بندے جیندا نال نہیں نبھیندے فضا قبراں نال نبھائیے اجائیں نہیں رو سنگا بندے شہراں چ نہیں نبھیندے فضا جنگلاں چ گزاریے کیا بات ہے کیا بات الحمدللہ بلاو چور گئی ہو راہ میں جنت نے
چلو ایک سطر چھوڑی وینا ہے زندگی دا نہیں پتہ کیڑے موڑ تے شام ہو ونجے ایتا پیو پتران دیاں گلاں ہیں اوتا قبر تے بیٹھی ہے ہک ہک اکھے کئی کئی سیڑے قبر تے بہ کے آدی بیٹھی آلیا ترے ہکلا ماریے مجا کوئی نہیں آیا اے پردیس اے میں اکلیاں وارث نہ بنن لوگ تانے دیسن ساری زندگی نوکری کریں دی رہی رول کے مر گئی ایہو جیاں دکھا مرشد وین کی دس صرف آلیا دی مزار نہیں شام دی نگری حلیے تیڈا جگر نہ حلے تیرے اپنے مقدر دی باتے قبر تے ہاتھ رکھ کے دی بیٹھیے کیڑا دکھے جڑے دکھی چمائیں بھائی وال نہ رہی جے سجاد کانڈ تے جھلیں دارے میں ہتھاں تے جھلیں دی رہی اون دی کانڈ زخمی آئی میرے ہاتھ واہ واہ کیا بات ہے الحمدللہ الحمدللہ اتنا رومنے جتنا 1641 میل دی تھکی ہوئی سید آدی چاہ میرے واسطے چ نہیں تیرے چ نہیں بات کر دا پتر دا منہ چوم بچدا نا شام میں شام بننا ضروری ہے شریفاں کو احسان نہیں بول آئے قبر تے جھنی ہوئی ہائے میرا داری میرا سلام قبر تو سر چاہے میں کدا نہیں پڑا جو نہ پہچانا ہوئے اس تے پوچھا ہوئے سجادے نہیں ایمیں سر چاہے اس تے ڈٹھے ٹھڈا سا بھر کے دی آپ آئیں بابا نہیں آیا واہ بھائی واہ حق ادا کیتا بھائی مزہ آ لے آپ ہیں بابا نہیں آیا دادی گلے نہ دے میرے بابے دا اوکھا ٹائم ہے زہر ملی ہوئی ہے جگر کپیٹ کے بہر پیاں دے ٹڈا صابر کیا دے بچ دی نا ہکا منت لا چھیکڑی مرتبہ شام دا سنگتی ملا یار میں منت کیویں کراں واسطے کیویں دیواں تے تیری حیاتی وے پڑھ نہیں جاندا نا دکھ دی صدر کھڑا آباد رہویں شام دا سنگتی ملا جناب محمد باقر علیہ الصلوۃ والسلام نے انگلی دراز کیتیاں فضا ڈٹھا ہے قبر تے جھنی ہے غش کر گئی ہے تلیا ملیں دا بیٹھے تے آدے ڈاڈی میری غریبی تے دیکھ تو چپ کر گئے تے رو کے بیٹھا دے او مدینے ہے تو شام ہے تے دے آخری ویلے او کو زہر کھا گئی ہے جڑا میں کو آدا غسل کفن بعد اچنے میں پہلے ڈاڈی فضا کو دفنا شاباش شاباش آباد راہ میں ہاتھ کھول بے منگن پنن دی ہک لحظے واسطے منت کرے نا شکل بنا با میں جوانی نصیب ہوئی نیندر تو بیدار تھی میں صدر آکھا خدا گواہ ماتمیو دنیا تو انتقال ان للہ و انا الیہ راجعون انتقال ہویا حوران جنت نے غسل دیتا کفن میت تیار ہے امام محمد باقر کو انتظار ہے جنازہ پڑھاون واسطے ملائک پہ آنے خدا گواہ ہے اکھاں وسطیاں کھڑیاں ایک روایت بزرگ پڑھتے ہیں جو راہیاں کو پانی پلاوے ہا قافلاں دے قافلے گزرن ہا پانی پلاوے ہا بزرگ آدین فضہ دے پترانو اطلاع ملی تواری ماں شام دے راہ دے پانی پی لین دیئے 400 گھوڑے سوار دا کافلا بزرگا دے ہیں گلین دے ودے ہیں ہائیو میرا اللہ ایک روایت ہے جدا وطن تو ٹری آئی وڈے پتر داؤد نو وصیت کی دی آئی پردیس اچ کوئی غریب میت ہوئے گزرے نہیں جنازہ ضرور پڑھویں انہوں جنازہ تیارے
ਇਹਨੂੰ ਫਿਜ਼ਾ ਦੇ ਬਚੜੇ 400 ਘੋੜੇ ਸਵਾਰ ਦਾ ਕਾਫਲਾ ਸਾਲਾਰ ਦਾਊਦ ਖੁਦਾ ਗਵਾਹ ਹੈ ਜਦਣ ਆ ਗੁਜ਼ਰਨਾ ਤੇ ਪਈਏ ਦਾਊਦ ਦੀ ਨਿਗਾਹ ਘੋੜਾ ਰੋਕੇ ਪਿੱਛਾ ਤੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦੇ ਯਾਹਿਆ ਭਰਾ ਘੋੜਾ ਰੋਕ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕੌਣ ਬੇਵਾਰਿਸ ਹੈ ਜਿਹਦੇ ਨਾਲ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਥੱਕ ਕੇ ਸੁਣੀਏ ਸਦਰ ਤੇਰਾ ਆਪਣਾ ਮੁਕੱਦਰ ਹੈ ਜੁਲਦੇ ਹੈ ਜੁਲ ਕੇ ਗਰੀਬ ਨਾਲ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਉਂਦੇ ਹੈ ਘੋੜੇ ਦੌੜੇ ਨੇ ਕਰੀਬ ਹੈ ਲਾਹਦੇ ਹੈ ਇਹ ਫਿਜ਼ਾ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਇਹ ਇਮਾਮ ਮੁਹੰਮਦ ਬਾਕਿਰ ਪਿੱਛੋਂ ਆ ਖੜੇ ਦਾਊਦ ਕੋਈ ਘਰ ਐਸਾ ਨਹੀਂ ਜੇਕੋ ਮੌਤ ਨਾ ਰੁਆਇਆ ਹੋ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਵਣ ਵਾਲਾ ਪਹਿਲੇ ਮਾਲਿਕ ਮਤਾਮ ਤੂੰ ਪੁੱਛਦਾ ਇਮਾਮ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵਸ ਪਈਆਂ ਇਤਨੀ ਅੱਖਾਂ ਵਸੀਆਂ ਪਿੱਛਾ ਤੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਅਦੇ ਦਾਊਦ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਤੇਰੀ ਮਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਵਾਂ ਸ਼ਰਮਾਂ ਦਾ ਹੀ ਤਾਂ ਹੈ ਨਾ ਕਰ ਮਰਜ਼ੀ ਤੇਰੀ ਆਪਣੀ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਤੇਰੀ ਮਾਂ ਦਾ ਜਨਾ ਵਾਹ ਵਾਹ ਕੁਰਲਾ ਯਾਰ ਕੁਰਲਾ ਕੁਰਲਾ ਯਾਰ ਵੈਣ ਕਰ ਆਬਾਦ ਰਹੇ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਤੇਰੀ ਮਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਕਦਮਾਂ ਤੇ ਜਣੇ ਮੇਰੇ ਕੋਲ ਜੋ ਪੁੱਛਦੇ ਹੋ ਮੇਰੀ ਕੋਈ ਮਾਂ ਹੈ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਸੁਣਾਣ ਤੇਰੀ ਰੁਲ ਮੋਈ ਮਾਂ ਫਿਜ਼ਾ ਦਰਬਾਰੇ ਰੁਲੀਏ ਬਾਜ਼ਾਰੇ ਰੁਲੀਏ ਨਿਰਵਾਰ ਪੜ੍ਹੀ ਜੀ ਸਾਫ ਤਰੋੜੀਏ ਇਮਾਮ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੁਹਾਡੀ ਨੌਕਰੀ ਕਰੇ ਹੁਣ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਟੁੱਟ ਗਈ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਮੈਂ ਮਾਂ ਨਾਲ ਬੋਲੇਨਾ ਮੇਰੀ ਮਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲੇ ਛੇਕੜੀ ਮਰਤਬਾ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਤੂੰ ਮਾਂ ਨਾਲ ਬੋਲ ਤੇਰੀ ਮਾਂ ਤੇਰੇ ਨਾਲ ਬੋਲੇ ਇਹਨੂੰ ਫਿਜ਼ਾ ਦੇ ਬੱਚੜੇ ਟੁਰੇ ਇਹਨੂੰ ਇਮਾਮ ਮੁਹੰਮਦ ਬਾਕਰ ਟੁਰੇ ਹਕਲ ਮਾਰੀ ਇਸ ਦਾਦੀ ਬੱਚੜੇ ਮਿਲਣ ਆਏ ਨੀ ਜਲੇ ਬੱਚੜਾਂ ਦੇ ਮਿਲਣ ਦਾ ਨਾਮ ਆਏ ਕਫਨ ਦੇ ਬੰਦ ਖੁੱਲ ਗਹਿਣਾ ਦੇ ਬਿਸਮਿਲਾ ਮੇਰਾ ਹਸਾਨ ਆਦੀ ਬਿਸਮਿਲਾ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਯਾਰ ਸ਼ਰਮਾਂਦਾ ਬੈਠੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਨਾ ਡਾਡੀ ਵਤਨ ਤੋਂ ਬੱਚੜੇ ਮਿਲਣਾ ਹੈ ਨੀ ਅਲੀ ਪੂਰਾ ਲਿਆ ਮਈਆ ਤੜੇ ਫੜਾਈਏ ਆਦੀਆਂ ਵੱਲ ਵਜੋ ਸੈਨ ਨਾਰਾਜ਼ ਕੀਤੀ ਲੇਕਿਨ ਗਿਆ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਚਈ ਖੜੀ ਆਈ ਆਦਿ ਖੜੀਏ ਨ ਮਾਰੋ ਮੇਰਾ ਤਸਾ ਫਿਰਾ ਆਦੀ ਦੇ ਛੁੜਾਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਮੇਰੇ ਰੇਖ ਕੁਰਲਾ ਜਿਹੜਾ ਰੋ ਸਕਦਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਇਹ ਤੇਰੀ ਤਬੀਅਤ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੁਕਾਣੀ ਬਣ ਕੇ ਆਏ ਕਦਮਾਂ ਤੇ ਜਣ ਪੀ ਆਏ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਆਦੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੁਹਾਡੀ ਨੌਕਰੀ ਕਰੇਂਦੀ ਰਹੀ ਹੁਣ ਦੁਨੀਆਂ ਤੇ ਟੁਰ ਗਈ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਮੈਂ ਮਾਂ ਦਾ ਮਈਅਤ ਵਤਨ ਤੇ ਨਾ ਜਿਹੜਾ ਆਦਮ ਹੈ ਮਜਲਿਸ ਜੁਇਨ ਹੈ ਨਹੀਂ ਥੀਨੀ ਅਲੀ ਪੁਰਾ ਲੈ ਵਤਨ ਦਾ ਨਾਮ ਹੈ ਆਲੀਆ ਦੀ ਕਬਰ ਹੱਲੀ ਹੈ ਕਬਰ ਜੁਇਨ ਹੈ ਬਾਕਰ ਵਜਣ ਦੇ ਜਿੰਨਾ ਦੇ ਜੀਂਦੇ ਆਉਂਦੇ ਲੋ ਵਤਨਾ ਦੇ ਘੀਨ ਵੇਵੇ ਆਦੀਏ ਉਹਦੇ ਜੀਦੇ ਜੋ ਹੈ ਉਹ ਘਿਨਣ ਇਹ ਹੱਕ ਆਈ ਤੇਰੇ ਸੁਣਨ ਮਜਾਲੇ ਜਵਾਨੀ ਹੋ ਵੀ ਥੋੜਾ ਸਾਥ ਦੇਵੇਂ ਮੈਂ ਤਰੇ ਚਾਰ ਵੈਣ ਪੜਨ ਕਿਆਮਤ ਦੇ ਵੇਲਾ ਦੇ ਵੰਜਣ ਦੇ ਜਿਹਦੇ ਜੀਂਦੇ ਆਉਂਦੇ ਨੇ ਵਤਨਾਂ ਤੇ ਖਿਲਵੇ ਨੇ ਆਉਂਦੇ ਜੀਂਦੇ ਜੋ ਨੂੰ ਖਿਲਣ ਆ ਗਏ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲੀਏ ਦਾਊਦ ਮਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਚਾਹੇ ਥੱਕ ਪੀਏ ਤਾਂ ਸਾਈ ਕੱਢ ਗਏ
ویڑ میں او پردان جنجت موہر لگی ہوئی ہے اجازت ملیے دود ماد جنازہ چاہے علی پڑا لیو میں جواب دیوائے دنیا علی دی دھی کول چھوڑیے موسن قبر معصوم دنال کیوں ہے دود ماد جنازہ گھدی آنا معصوم دی قبر تو جنازہ گزرائے جنازہ جھکنا شروع ہوئے دود ماد میت رکھا امام دے قدمہ دے جھڑے آئے آدھے ماد میت بعد اچنے سا پہلے دسا اے جھکی جی جا چھوٹی قبر کھائیں دیئے امام آدھے کیا دیتا آدھے مر ونجا میں منظر نہ دیکھا میں دیتا ہے کپر چوب چھوٹے کڑیاں لے آج بہر آئے رو کے پیا دیئے ہر موڑ دے میں دے اور نال لئیے اور کیوں وطن تیار شام دی نگری میں نو کرا مجال گئی ہے مجال گئی ہے بشر مسلسل نہیں رو سکتا مسلسل رنے تو سجاد تقاضے بشریت تھک وجنا اللہ مال میں تیرا نوکرا میرا عزت اللہ ویرد ہے ایڈی مظلوم ہے حسین دی زخمی کنالی دھی جیڑی مرن دے بعد کہہ دینے شرم آ دئی تماتم نہ کر یار دل نہیں آدھا تماتم نہ کر میں آکھاں تو ماتم کریں فائدہ کوئی نہیں تیرے کلے جو چوہائے نکلے اون دا فائدہ ہے میری صدر تے غور کریں کڑیاں لے ہاتھ قبر چبائے رہن تے آدھی پہ یہ ہر موڑ پہ میرے اور نال رہی ہے ان کیوں ہے وطن تیار اے شام دی نگری میں کلی ہاں کرلا کرلا ہو گئی دفان ہو گئی دفان دفنائس ہی قصہ مکمل اگر جنازہ برآمد نہیں وے کریں دے تو آج دے بعد نو جنازہ برآمد کراویں مستوراں دے وچ پردے داراں دے وچ فضا دا جنازہ براما ضرور کرایا کر مردان چ غیرت اللہ دا جنازہ پردے داراں چ فضا دا جنازہ ہائیو میرا اللہ ماحول بنے دیو جنازہ ضرور برامد کرایا کرو ممبر دی علمہ دی قسم واپس آیا ہے ڈٹائے بابے نو خون دی الٹی آئی ہے ہائے میرا اللہ میرے امام دیا پدرہ اولادین یار پترین چار دھیئے پاکر امام نے بابے دسار جھولیچ پایا ماتمیاں دھیاں اتے جھنیئے اللہ گواہ دھیاں جھنیئے نے بھراواں ہٹایا ہے آباد رہے میرے امام نے وسیطہ کی دین فرمائے پاکر جی بابا جڑے ویلے میں آکساں آسی جڑے ویلے آکساں اللہ گواہ فرمائے پاکر جی بابا من غسل آپ نے میں تو موقع دا گواہے تکو زخمان دا پتا ہے میری کانڈ دے کتنے زخمیل ہے آباد رہویں آباد رہویں میرا جنازہ آپ پڑھویں او ماتمیوں مجڑ رومن آئیو میرے بابے دی ازاداری ضرور کرائیں فرمایا میری اندھیاں دی پارا دوئی میرا ماند خیال رکھیں امامت فرائض پاک کر دے حوالے میں نے دکھائے سار جھولی جا یا خون دی الٹی آئیے لباس دے ہاتھ رہے انہ للہ آباد رہے آباد رہے آباد رہے
اللہ کوائے غسل دی تجویز امام دا غسل امام دے ذمہ ہے پاک کر امام نے غسل دی تو امات بھی آؤ میرے دکھائے حال نہیں ہے دیر سارا میں مضمون پڑھنے جڑھ روانے بیٹھا ہے غسل مل رہے جنازہ تیار ہو گئی ہے میرے دیکھے ہیں انہوں جنازہ تیار ہو دیا اتیاں جھڑی ہیں پھرا ہٹا چڑی نے ہے وات جھڑ دیا ہے پھرا ہٹا نے ہے آنکھوں سچا تدہ چنہ مکتر ہے تدھی میاں تدھی اجھڑ دیا پھرا ہٹا نے میں سدا کلنگا خسائل دیدھی معصوم پیودہ قاتل زراب مارے دیو دیا جھنے او ظالم ہٹا بہدر ہے ماتم حوصلہ کنٹرول کر جذبات دے مسائب میں ڈھیر پڑھنے میں اگھا پڑھنے مسائب اپنے جذبات دے کنٹرول کریں تیرے سجرے آباد ہوئے اللہ گوائے ماتمیوں کفن پوائے کفن درانگ گلابیے وطبیہ کفن پوائے کفن درانگ گلابیے انہوں نور دیا ماریا لدھین پہلے پہلے آواز آئی میں محمدہ وقت آواز آئیے میں علیہ وقت آواز آئیے میں حسانہ چوتھی ہے جہاں کلائیے جب مدینے بھی دگری حلیے آواز آئیے پہلے آوانا لے امیر ہے میں کربلا دا غریب حسینہ میں ماری بچڑے دی میت ہے جڑا شام دے ہر مور پہ کس بارے کرلا یار اللہ گوائے جلے سجنہ دھرائے پاک کر امام نے ڈٹھے دا کفن دھران گلابیا پتھار دا کلے جا تیدا نہیں جو تم ماتم نہ کریں پاپے دے اٹھے جان پیے رو رو کے پیا دے تونے ہونتا راتنا او رو بابا پیا تردہ ہیں دنیا جو پوس کفن گئی وچ خون دے بابا سجنی دالے سجنا تو کفن دے بند کھلے بائی ودا کیا دے بازار دا ولنا او بھول گئی پاکر آباد رہے آباد رہے تھوڑا میک دا ساتھ رہے اگلا وین میں سوکھا پڑ گینا تیری نسل آباد ہوئے جڑا ہون تک نہیں رنا سیار وینی بڑا اوکھائے نور دی اماری لتھی مرد نہیں مستور ہے کون بی بی ہے جیندہ نام آلی ہے آئے میرا اللہ اللہ گوائے جلے غیرت اللہ دے میت آئیے دے دٹھائے کفن درنگ گلابیا جھان پئیے وین کر کے آدھیے مہاری بھی میں دیتے وینی میں کرنیا رو رو کے آدھیے پیا کفن چلو میں دی چادر کون میں دے دردان دا غم خارے میں سمجھ گئی تے کون نہیں بھولیا جائے شام والا بازار بیت تربیے کفن دے بند کھڑ گئے بائی ودا کیا دے تیرا اوٹھ تو لہے گئے او پیدل ٹرنا نہیں بھول سنگدہ بیمارے بیاترائے دی پورے دربار دل جا تیدا دیمنا کھڑا نروار بھئی نور دی اماری لتھیے ایکانے چار سالہ دی بھائنے دل پھرا دی میت آئیے اللہ کو آئے سراد نہیں آئی پیرالے پاسو آئیے پیرالا باندھ کھولائے پیرانیا تلیا چمیا رو کے پیا دیئے مقتول دمیس کے دے او موڑا دا اسلام دلی رماری جائے پیو دیلا شتوں جھنکا جلیا
میں او دردا ماری ہر غیرت مند کو آدی ہے پردیسن بھیڑ پیاریوں میں رسیاں وچ کو ملا رہی اٹھی گل لا چھڑی آدھے بابا واکر آدھے بابا رات مرو اللہ کا سچا دی رات ودیے رو کے آدھے رات کی رو کا دا سبا کے بے واسی اکھیاں چون وہدیے میں کوئی لگے دے پتو ماشا وچ میں دی ماں پئی اٹھ تو لہدی ڈٹھی ماں ٹردی ہے وہ بیر تاویچ او جھوک کمر سجاد دی گئی ہے میں ہوں غریب دا میں ذکر پیا کرے نا جیدہ جگر شام دا بازار کھا